السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم من جديد على قناة أستاذينات. اليوم إن شاء الله نشوفوا الجرامير لادجيكتيف كاليفيكاتيف اونيتي ديداكتيك 3 اللي عندنا في ليفر ديال المستوى السادس ليفغي ديليف مستوى السادس. إذا نبداو على بركة الله. عندنا لادجيكتيف كاليفيكاتيف. الوغ نبداو بالتعريف ديالها. Qu'est-ce que c'est l'adjectif qualificatif? C'est un mot qui sert à caractériser واحد الكلمة اللي كتستعمل لينا caractériser une personne باش نصنفو ولا باش نميزو ولا باش نوصفو plus exactement. يعني كنضيفو بها واحد الوصف معين soit une personne soit un lieu soit un animal. إما شخصية إما un lieu مكان ولا un animal. Il est variable. Qu'est-ce que ça veut dire variable؟ يعني كيتبدل ليا، يعني نقدر نزيد ليه نضيف ليه شي حاجة، يقدر يولي féminin masculin يولي ليا pluriel، كيتغير. Il est variable. Il peut être épithète ou attribut. Alors هاد l'adjectif qualificatif هو داك النعت اللي كنعتو به soit une personne un lieu ولا un animal. يقدر يكون لي épithète ولا attribut. الأنواع ديالو الأنواع ديال l'adjectif qualificatif soit épithète soit attribut. نعرفوا شنو هو adjectif épithète. Il est directement attaché au nom ou au pronom qu'il caractérise. Il est directement attaché ملاصق، يعني مباشرة كيلصق في داك لو نون في الاسم ولا لو برونون في داك الضمير اللي راه كينعتو لينا اللي كيوصفوا لينا. بحال هنايا une mer immense. شوف الا لقيتو هاد شكون لي ايمونس لا ميغ. الوغ البحر كبير ضخم ولا كبير ولا اون ميغ ايمونس. الوغ هنايا اتاش هاد لو نون هذا اللي كنوصفوه هذا هو لادجيكتيف كاليفيكاتيف ملاصق معاه مباشره، ما كنلقاو بينو حتى شي حاجه، ما كاينش عندنا ان فيرب. اون بيل ميغ لا ميم شوز. هنا اتاشي لادجيكتيف اتاشي لينا مع لو مو اللي كنوصفو. نقدروا نقولوا مثلا ان غران élève une fille gentille. اذا هنا لادجيكتيف كاليفيكاتيف اتاشي ديريكتومون ملاصق لينا مباشره مع لو نون اللي راه كيوصفوا لينا. نجيو للنوع الثاني اللي هو adjectif attribut. Qu'est-ce que ça veut dire attribut? On appelle attribut l'adjectif. Alors, on appelle attribut l'adjectif qualificatif qui caractérise des noms. تا هو راه نعت، هاد النعت اللي كيميز لينا اللي كينعت لينا الاسماء ولي برونون par l'intermédiaire d'un verbe d'état. فوالا هنا العكس ديال هنايا، هنا قالنا اتاشي ديريكتومون، هنا قال لينا par l'intermédiaire بواسطة ان فيرب ديتا. خص يكون عندنا ان فيرب ديتا، يعني فيرب اللي كيبين لينا الحالة. بحال مثلا قلت هنايا لوسيون اي فاست. شوفوا هنايا لادجيكتيف كاليفيكاتيف واش اتاشي ديريكتومون مع لو نون؟ نون. شنو اللي جا بينها وبين لو نون اللي كتنعت لينا؟ جا عندنا ان فيرب اتر. لو فيرب اتر اللي هو كنسميوه ان فيرب ديتا. هاد لي فيرب ديتا راه كاينين، انا نعطيهم لكم ان شاء الله في الدرس الجاي ان شاء الله، نوري لكم شنو هما لي فيرب ديتا. باغ اكزومبل عندنا اتر، سامبلي، عندنا باغيتر. الوغ هادو كاملين كنسميوهم دي فيرب ديتا. عندنا انواع اخرين، عندنا لوسيون اي vaste. Les oiseaux semblent fatigués. ها هو l'adjectif qualificatif. واش اتاشي ديريكتومون مع لي زوازو؟ نو. علاش؟ جا عندنا هنا ان فيرب ديتا ما بين l'adjectif وما بين لو نون كي كاركتيريز. الوغ هذا كنسميوه اتريبيو اللي كيكون ما بين الفيرب جا ما بينو وبين لو نون كي كاركتيريز كنسميوه ادجيكتيف اتريبي. ولا كان ملاصق لينا مباشره في الاسم اللي كينعت لينا كنسميوه ادجيكتيف ايبيتيت. الوغ هذه بالنسبه للشرح. الوغ نعاود
l'adjectif qualificatif c'est un mot qui sert à caractériser واحد لو مو واحد الكلمه اللي تتنفعنا باش اننا نعتو نوصفوا واحد الشخص واحد المكان واحد الحيوان هو كيتغير الي فاريابل في جوج الانواع سواء ايبيتيت سواء اتريبي ليبيتيت اللي كيكون ملاصق لينا ديريكتومون في الاسم اللي راه يوصفوا لينا واتريبي كيكون مفارق لينا مع الاسم اللي كيوصف عن طريق فيرب ديتا كيكون بينو فيرب ديتا. الوغ ندوزو لي زيكزارسيس. الوغ هنا ليكزارسيس اللي عندنا جو مونطرين. Je souligne l'adjectif qualificatif dans les phrases suivantes. Les écoles écologiques sont particulières. Les écoles écologiques sont particulières. هاد écologique كتنعت لينا لي زيكول وعندنا حتى particulière كتوصف لنا لي زيكول. هنا جاتنا ما بينو وبين فيرب حنا غنعاودو نرتبوهم هنا فهاد الطابلو. Alors d'abord نحدوهم غير نسطروا عليهم. alors عندنا écologique particulière. Les réserves naturelles deviennent rares. alors les réserves naturelles وعندنا rares. alors عندنا l'ours polaire est très grand. polaire عندنا grand. jardin alors botanique semble ravissant. botanique ravissant. tropical les forêts tropicales ont l'air très denses. alors tropical عندنا dense. alors هادو كاملين ce sont des adjectifs qualificatifs. mais هنا شنو قالوا لنا في exercice 2 je classe les adjectifs qualificatifs soulignés ci-dessus dans le tableau suivant. اذا غادي نرتبوهم هادو اللي سطرنا عليهم كاملين غنعاودو نرتبوهم هنايا في الطابلو. النوع اللي بيتات نكتبوه هنا والنوع اللي اتريبي نكتبوه هنا. الوغ عندنا ايبيتيت ايكولوجيك الا شفتو هنايا جاتنا اتاشي مع لو مو اللي كتوصف لينا اتاشي ايكولوجيك. ناتوريل اتاشي مع لو نون. بولير اتاشي مع لو نون. بوتانيك اتاشي مع لو نون. تروبيكال اتاشي ملاصقه مباشره مع لو نون. وإلا جينا شفنا الوغ هادو هما هادو وإلا جينا شفنا هنايا عندنا attribut. alors هنا كنلقاو particulière جانا لو فيرب ديتا être devienne voilà devenir un verbe ديتا حتى هو. alors جا ما بين l'adjectif وما بين لو نون. alors voilà rare. وعندنا grand حتى هي جانا لو فيرب être هو ما بين لو نون ما بين l'adjectif. وعندنا semble هنايا ravissant adjectif attribut. alors هنا كيفرقها مع لو نون لو فيرب sembler. وعندنا هنايا en l'air très dense. alors هنايا les forêts en l'air très dense. هنا راه ما جاتش لينا اتاشي مع لو نون. alors عندنا فيرب وعندنا كومبليمون هنايا. اذا هنا ما بين هاد لادجيكتيف اتريبي وهنايا عندنا بزاف ديال الكلمات اذا ما جاتش اتاشي. فوالا هما هادو. اذا هذا بالنسبه لهاد ليكزارسيس. دوزو ليكزارسيس الموالي جو ميفالو. je souligne l'adjectif qualificatif et je précise sa fonction. alors هنايا نشوفوا l'adjectif qualificatif غنعملهم معاكم هنا مباشره. طبعا نتوما يمكن لكم توقفوا الفيديو حتى تخدموهم وعاد رجعوا للتصحيح. mon frère est respectueux envers la nature. alors mon frère est respectueux envers la nature. respectueux alors هنايا هو l'adjectif وهنا شنو النوع ديالو attribut لان جانا ان فيرب هنا ديتا. la nature alors هنايا respectueux. هنا عندنا la nature est précieuse. voilà précieuse elle nous donne de l'oxygène. alors précieuse ما جاتناش attaché alors attribut. mon gentil papa alors gentil adjectif هادي جاتنا اتاشي مع لو نون الوغ هادي ايبيتيت. ليكول ايكولوجيك ا اوبتوني لو لابيل فير. شوفوا هنا شنو عندنا. هنا عندنا لي ايكولوجيك اللي كتوصف لنا ليكول واللي هي ايبيتيت ملاصقه مباشره. وعندنا هنايا لو لابيل فير هادي كتوصف لينا هاد لو نون هذا جات اتاشي معاه. اذا ايبيتيت بجوجهم ايبيتيت. الوغ هنايا كتبقى لينا عامل حر. j'écris une phrase contenant un adjectif qualificatif attribut
Par exemple, il est grand, tout simplement. Il est grand, il est petit. Voilà, une phrase simple. Il y a un adjectif qualificatif épithète. Alors, l'enfant gentil entre dans la classe. Voilà. هذا كاقتراح يمكن لكم نتوما تعطيو اقتراحات أخرى. إذن إلى فيديو آخر بحول الله.